إلينا نتائج المهر 62 بي دبليو اف طيم للمالك والمربي معالي علي سالم عبيد الكعبي. الهوية العربية 97.5، الرأس والعنق 96.25، الجسم 90، القوائم 75.5، والحركة 98.5، ليصبح المجموع 91.55. Here are the results for BW of Taim for owner and breeder H.E. Ali Salim Ubaid Al-Ka'bi. Type 97.5, head and neck 96.25, body 90, legs 75.5, movement 98.5, total points 91.55.